زنی یمیز ناوود محمود اختر ساس امی بیار قران کان لڑگی جنای بیر اتشا بی قدرین دیس راس مزاز آئی دام مئی گری قتل کرن امیس آئی پوازین پوازین امیز دیتر تو گری راتس پت واج اسا یور ہسپیٹل ساری شریف ساری شریف یل اسا واج ڈاکٹر او دو کیا چھو پارو اس کرو بس پوست ماتم پلیس او سوج اسا چھو صاحب یاسر صاحب جناب بلی پوسٹ مارٹم یل امس کو دبک تی پریڑو تری پیڑو یوتان تقریبا صبح نو بجے اس واڑ شریف نو ٹو ساڑھے نو ہاسپٹل ساڑھے نو پہ پیاران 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 یوتان بجے جناب اخ دبک ڈاکٹر واتن راتس اس شب ڈاکٹر واتن کریں امس پوسٹ مارٹم پوسٹ مارٹم آز گو یہ تقریبا اکہ بج کمو شروع اہند اس ٹیسٹ امس ہمو کور پوسٹ مارٹم امس کور تقریبا منگن ہمو اردہ جار اردہن جارن مز آو اہند ماز یہ تلین تل سیمپل تلنے تو تتہ پہ ووت اس پکان جناب علی کھسن تھانس ایف ایس ایل رپورٹ مسا دپک نسا کہین ایف ایس ایل رپورٹ مسا نسا کہین یل موقع ووت ایس صوبن تو دپن ایف ایس ایل رپورٹ آو مگر اوڑی آو مے چلو ٹھیک باقی کاروائی دپن زو دہ لگن زو دہ کران آز گئی حاض اخ رت شتوہ دہ اکس رتس شتوہن دہن مز آز ووت یہ ایف ایس ایل رپورٹ آز برونٹ پندہ دہ ڈاکٹرو بہنو یت پہ بیچ بس ضبط پہ دپ تہ ونو فائنل رپورٹ پگہ پگہ موقع یل ووت دپ ون حس ونو تہ اس کالکہ زو دہ دیو محل زو دہ دس تہ کھسن جناب بلی زو دہ یل گئی دپ تہ کرو سا دی زو دہ صبر کر مے دی زو دہ صبر گھن گھن حس گئی تقریبا دہ دہ لاسٹس پہ مے گزارش یم ساتن ایف ایس ایل رپورٹ آو ڈاکٹرو اگر فائنل کور اگر یہ قتل کلیئر قتل مے ون تن ڈاکٹر یم کیا مے یہ رپورٹ پوسٹ مارٹم رپورٹ تہ دبا بی کیا ایف ایس ایل رپورٹ تہ دبا یہ کس گینگ یم سیت یم قاتلن دپان قاتل گھس تیل بری کریں بس آمت انصاف ثار مے گھس انصاف مے گھن تم قاتل ہمو قاتلو مین بین قتل کر ایم اے بی ایڈ لڑکی قرآن خان لڑکی قتل کر شتوہ وری مین بین مین کور یم یھان یمن ضمانت کریں اوتر دہ مئی آس کیس گوت یور یہ ڈاکٹر صبح پوسٹ کرو ساڑ شریف تہ تم واقعی پتہ دہ مئی یس لڑکی آئی مارنے پتہ آئی تران اے زان تمہیں پتہ کر ڈاکٹر کمبولک ہسا شور کور ڈاکٹر پوسٹ مارٹم تمہ سات نا دیکھ ڈاکٹر سر ریسپانسا برابر کی نہ دیکھ ڈاکٹر تمہیں سات ہم پوسٹ مارٹم رپورٹ کور یہ اخس کرو پولیسس پی ایچ بیاس دن اس کاٹ سات نظ دمو پتہ کور ہمو پوسٹ مارٹم یوتان گھن کنتجی دہ اوتان ہمیں پوسٹ مارٹم ووت نا ایف ایس ایل رپورٹ ووت نا پتہ یل ووت ایف ایس ایل رپورٹ ووت تک گئی پندہ دہ وات متس تمہیں پتہ کرو دک بناو کالہ صبح کڑی پندہ دہ پانچ لٹ بیوٹ اتھ بینچ دس دمو تمہیں فائنل اوپینین مگر فائنل اوپینین دس ہمو ونیک تین ٹوٹل کہین یہ آسان کیسس دبا ڈاکٹر خاص کر ڈاکٹر اس ون یو ڈاکٹر اس تہوس یہ میٹنگ تہ کیا کورو میٹنگ مز تہ کورو یہ فائنل اوپینین دس تھی ہمو دب اڑو دب اڑ ڈاکٹر دن نا بہت پتہ ثکاز ارے ٹھیک پوسٹ مارٹم کور چور کت کریں ڈکلیئر دن بہت مس تہ کیا کورو پہ تم ڈاکٹر دن نا اس کورن کہین ونو تھی تمہیں سات پانے آز آز گئی کنٹنیو کھسان یور پندہ دہ تمہیں پتہ کم اس انصاف ملان ہم ڈاکٹر گمت کرپٹ ڈاکٹر پوس رٹ مت ہم ایف ایس ایل رپورٹ نا ونان کی نہ دتک اس ایف ایس ایل رپورٹ آج تمہیں کہین ایویڈینس ڈاکٹر دتم ٹوٹل کہین اس یہ انصاف ٹھاران تو بیس گھم قاتل گھس نن کڑن ڈاکٹر تک ڈاکٹر پور پتہ ڈاکٹر کیس دبا بوزا اس انصاف ٹھاران۔